امی ڳالھ کریندی پیاں۔ جی۔ میں آکھیا میں مسکان دی امی ڳالھ کریندی پیاں۔ جی۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کرنوں کہ سبھے سڄݨ خیر و عافیت دے نال ہوسو۔ جیویں کہ دوستو، ݙیہدے پیو مختلف ویڈیو سوشل میڈیا تے، ٹک ٹاک تے، یوٹیوب دے اتے وائرل تھیندیاں پئن مسکان زہرا دے حوالے دے نال تے آر جے مہوش دے حوالے دے نال۔ تے میرے نال میرے پیارے دوست مجاہد گبول موجود ہن۔ اے جیڑھیاں پہلے پہلے مسکان دی خبر آئی ہے، او وی پہلے پہلے مجاہد چلائی ہے، ایویں نا سئیں؟ جی بالکل۔ بقایا اوندا جیڑھا ویڈیو بیان آئے، او وی مجاہد چلائے۔ جی ہاں۔ تے ٻی ہک نویں ریکارڈنگ آئی ہے، تھوڑی جہیں سݨی سے۔ اور تے تساں میرے خیال ہے تقریباً ویڈیو دے شروع وچ سݨ گھدے کلپ، تے اڳوں تے وی ڄل کے کلپ تہاݙے نال شیئر کریندے تے مکمل او وی تہاکوں ݙسیندے ہیں۔ تے ٻہوں وݙا یار ظلم تھئے، ٻہوں وݙا ظلم۔ جتنا وی ایندی مذمت کرو نا، گھٹ ہے۔ ایویں نا سئیں؟ بالکل، بالکل۔ یقین منو، باجی مہوش اساݙے ایں پسماندہ علاقے دے وچ واحد یوٹیوبر ہے، ہک عورت یوٹیوبر، جئیں اپݨے دم دے اتے اپݨے ٻالاں دے پیٹ پالݨ دے کیتے، یعنی کہ دنیا دی طرح طرح دی ڳالھ سݨی سی۔ لیکن اساݙے ایں علاقے دا جیڑھا ہک سسٹم ہے نا، ایں سسٹم دے وچ عورت کوں او آزادگی کائنی، جیویں کہ اپر پنجاب والی سائیڈ تے آزادگی ہوندی ہے، کیونکہ ساݙا ہک بلوچکا بیلٹ ہے، ایں جاہ دے اتے ایں چیز کوں اساں توہین سمجھدے ہیں۔ باقی اے ہے کہ او اوندیاں مجبوریاں ہن، صاف ظاہر ہے اوندے نکے نکے ٻال ہن، او ٻالیں دے روزی واسطے او چینل چلائی ودی، خوشی کنوں وی کائنا چلائی ودی، لیکن اونکوں جیڑھا صدمہ ملے نا اوندی بیٹی دا، اے ٻہوں ٻہوں وݙا صدمہ ہے۔ اے اساکوں پتہ ہے، اساں موقع دے اتے ہاسے کہ کیڑھی صورتحال دے وچ او ایں زندگی توں ڳئی ہے۔ باقی اللہ سوہݨا معاف کرے، اوندے واسطے دعا کریسو کہ اللہ تعالیٰ اوکوں جنت وچ جگہ ݙیوے۔ بار بار ایہا ریکویسٹ کریندے ہیں کہ یار اوندی مغفرت واسطے دعا کر چھوڑیسو۔ باقی غفار بھائی تہاکوں ݙسیسن۔ اچھا مجاہد بھائی، تساں ویسے تاں مجاہد بھائی دی ڈی جی خان دے وچ رہائش ہے، تے جیڑھے ویلے اونی آر جے مہوش مسکان زہرا کوں ڈی جی خان گھن آئن تاں تساں میں نال موقع دے اتے آ ڳئے۔ موقع دے اتے۔ ہوں ویلے کیا کنڈیشن ہے؟ ہوں ویلے بھائی جان سیریس حالت ہے۔ اساں جیڑھے ویلے ڳئے سے ونڄ کے سامݨے ݙٹھے سے نا، ہوں ٹائم اوندا ٹریٹمنٹ چلدا پیا۔ تے بس آخری ساہ اوندے، ایویں سمجھو۔ تے بس اپݨی زندگی دی آخری بازی جیڑھی، یعنی کہ او ساݙے اکھیں دے سامݨے اوں دم ݙتے۔ او سین جیڑھے ویلے یاد کرینداں، یقین کریں ساکوں رات دا نیندر نہیں آندی۔ ہک معصوم بچی ہے، ایݙا وݙا اوندے نال بلیک میلنگ کر کے، اوکوں ٹارچر کر کے، اوکوں ذہنی طور تے اتنا کمزور کیتے نے کہ اوں یکدم ایݙا سٹیپ چاتے۔ شام دا لائیو وی تساں ݙٹھا ہوسی، او کتنا، یعنی کہ سیریس، یعنی کہ جیویں ہک بندہ نارمل ہوندے نا، ہسدا کھلدا، او ایں طریقے دی۔ لیکن صبح جیڑھے ویلے اٹھے ہیں کہ سݨیے سے کہ بھئی اے مسئلہ بݨ چکے۔ تے باقی جیڑھے ظالم اے ظلم کیتے، او ایں چیز دا حساب آخرت تے ضرور ݙیسن۔ چاہے انہیں کنے کجھ ہا یا نہ ہا، اوکوں بلیک میل تے کیتے نے نا، اوکوں اتنا بلیک میل کیتے نے کہ او اپݨی زندگی دا ہی خاتمہ کر ݙتے۔ دوست ڈھیر سارے آہدن کہ یار کہ خودکشی اوں کر ݙتی، خودکشی کرݨ حرام ہے۔ یار جیکوں خودکشی تے تساں اساں مجبور کیتے بھئی توں خودکشی تیں کرݨی ہے، نہ تیکوں دنیا تے نہ جیوݨ ݙیسوں، او خودکشی نہیں ہوندی۔ یار خودکشی کنے زیادہ جیڑھے دنیا درد ݙیندی ہے، تکلیفاں ݙیندی ہے، او ٻہوں زیادہ ہوندن۔ دوستو، مجاہد بھائی گفتگو کریندے پئے ہن، تساں سݨدے پئے ہاوے۔ بقایا ساݙی کہیں نال کوئی ذاتیات کائنی ہوندی، جیڑھی چیز وی ہوندی ہے تہاݙے سامݨے ہوندی ہے۔ باقی سارے دوستیں کنے گزارش ہے کہ اوندے واسطے دعا کریسو، اللہ تعالیٰ اوکوں جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا کرے اور گھر آلیاں کوں، مہوش باجی کوں صبر جمیل عطا فرماوے۔ تے مجاہد بھائی، تساں وی کجھ۔ باقی حقیقت تہاݙے سامݨے وے، ہر چیز تساں خود ہݨ ݙٹھی ٻیٹھے وے۔ اگر اوندے بعد وی تساں انگلیں اٹھاوݨ پئے ونڄو تے پچھے یار ہے اللہ حافظ تہاݙا۔ میں سارے دوستاں کنے گزارش کریساں کہ تساں ایویں نہ کیتا کرو یار، ایں کنے وعدہ ٻیا۔ اپݨی زندگی دے چند منٹ کنے پہلے جیڑھا بندہ اپݨے منہ کنے بیان ݙے ڳئے، تساں اوکوں وی آکھو اے جھوٹا بیان ہے، پچھے تہاݙا اللہ حافظ یار، تہاݙا پچھے علاج اللہ کر سڳدے، اساں نے کوئی نہیں۔ ایویں نہ سئیں۔ دوستو، کہیں کوں ݙکھ نہ ݙتا کرو، کہیں کوں تکلیف نہ ݙتی کرو۔ جیڑھا کجھ وی تھی ڳئے، ہݨ ڈھیر تھی ڳئے۔ ایں کنے ودھ تساں کیا کرݨ چاہندے وے؟ بالکل۔ بقایا دوستو، شکریہ۔ ملدے سے ول اڳلی ویڈیو دے وچ۔ اللہ تعالیٰ انہیں کوں صبر جمیل عطا فرماوے، گھر آلیاں کوں۔